ضرور یک مردمے دومی ءَ چہ انسپائر بی۔ ہما دور کہ تو ہبرا ئے، آ دور ءَ ما استیں، صرف دو مردم ونتا، سید ہاشمی اور غالب۔ واہ۔ کراچی ءَ چہ کہ ما اولی وتی برا، 972، 73 کہ میں سم سائنس کالج ءَ وانگا اتاں، چیزیں مجبوریں وجہ ءَ ما وانت نہ گوشاں بی کہ مرچی منا لے رسے گل پاکے بے در کپی۔ زاناں منی سیاہیں شپاں چو 14 ماہ ترپی۔ واہ، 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 واہ۔ مرچی منا لے رسے گل پاکے بے در کپی۔ جست کتا کہ شعرے بوان، من سید ہاشمی ہر شعرے کہ یاد بیتا گوشتا من۔ کہ شر بسوچ و شر بسوچ کہ سر سوچگ، سر سوچگ بے ڈنگی، بے آسریں، پاک ستکینے کہ پرتی سیموگیں دشت گرماگی شمالاں رپتتنت، چنڈتینتش من مسکیں کیلگاں پہ مڑار پرشتگیں پوڑے شما نوکیں دنیا آدی شاعری کہ من کیسٹ ذریعہ گوشداشتگا، مختلف پہلوانانی آوازا، ملا کمالان ئیگا، ملا موسی ئیگا، ملا صالح ئیگا، پل آبادی، ملا اسحاق پل آبادی شعر۔ ادا نوں دو تنظیم اشانی است، یکے غزل آرٹ سوسائٹی ایں، یکے نوں ما جوڑ کتا بلوچی لبزانکی شنگکاری مجلس۔ واہ۔ یعنی ما جوڑ کتا، فارم کتا، ما اے جوان نوشتہ کنگا نہ آں۔ سکیں انچیں گپے گوشاں کہ شمئے دوستانی واسطہ بلکہ حیران کن نہ، بلے باز مردم کہ آ نوک آں، اے پروگرام ءَ چاراں، انس باز نوک ایں۔ کہ من اشان چہ ساری، اشانی دیوان ءَ کہ نشتگاں، من کروس ءِ میڑینگ ءِ باز چارگ ءِ شوقین بیتگاں۔ تو من یک ڈرامہ نوشتہ کت، ڈائی آپ۔ ایشی دارگ، مینٹین کنگ ءِ بلاہیں منا چہ گیشتر اسحاق اے ارادہ تو وت زانے۔ من زاناں، بلے تئی زبان ءَ چیا کہ تو وت بھی ہستے، ہمے بڑی پہ مردمے، تئی بھی توکا بھی انچیں شاعر زندگ ایں کہ آ روچ پہ روچ ورناتر بوگانے۔ منارا ہر کس گوشی کہ قاضی صاحب، تئی جند روچ پہ روچ پیر بوان، نزور بوان، بلے تئی شاعری روچ پہ روچ پرزورتر و تواناتر بوان۔ بالکل، بالکل۔ مرچی انکار آئی مسئلہ، بلے منی مسئلہ نہ۔ یعنی منیر مومن ءَ من پجارتگ کہ اے ہستے شاعری کا اردو ءَ بلے بندات ءَ۔ تو منارا دوئیں براتاں اکرم صاحب کا اور صاحب کا بالکل کنسیڈر کتا۔ قیصر تو بالکل ٹھیک ٹھاک زانے کہ ایشی وتی شعر مارا پیش داشتگ۔ مرچی منیر انکار کا آئی مسئلہ ہے۔ لیکن آ دیم براتانی گوشگ ہمیش انت کہ منیر مومن صاحب ءَ وتی شعر مارا پیش داشتگ۔ کسانی ءَ منیر تقریباً 6 ءَ 7 ءَ وانگ ءَ بیتگ۔ اور ما اے ٹائم ءَ ہسٹری میکر بلوچی۔